دعوة خلاص بس. بله بله پیش او اف سه زاروکه کو بری بله بله پیش او اف سه زاروکه کو.